waxay habeenimadii xalay magaalada Ciidagaab ee xarunta gobolka Sanaag lagu qabtay xaflad heer sare loo soo gaasimay xafladdaas oo daaranayd isxuq wareysi oo ay hoggaanka garabka dhalinyarada heer qaran ee xisbiga wadani ka soo qayb galeen ayaa ka dhacday hotel Istanbul ee magaalada Ciidagaab kulankan ay soo gaasimeen maamulka gobolka Sanaag ee xisbiga wadani ayaa waxa ka soo qayb galay madaxda garabka dhalinyarada heer qaran iyo heer degmo sidoo kale waxa munaasabada ka soo qayb galay talada xisbiga taageeray ka dhisan degmada Ciidagaab farangelinta xagga xisbiga kulmiye waxa jira in dadku xog hadaan ku yaalahay in hadii ciidanka jirto kooxda khaasab waxa ah in xisb ay farangelin codkaagi lagu sameeyo laakiin anagu intaas oo dhan waa ka masaxanahay codkaagu lagu diyaar yahay xisbiga rasada shacabka ee wadani dalada aan ku hadlayo magaceedii oo ah dalada qardaas cade xisbiga degli ku jiray kuma soo biirayaan annagu 12 sano waa ku taagannahay xildhibaan maca shacab xisbiga wadani oo run ahaantii isbeddelkiisa iyo inuu la wareegi doono kursiga maalmaha soo socda cududiisa taageero ee shacbiga jamhuuriyadda soomaaliya aan guud ahaan dalada wankun waa daladii ugu horeysay ga dhawaaqay degmada waa daladii ugu horeysay ee shuruudiheedii buuxisay waa dalal u taagan isbeddel toos siyaasadeed u taagan ilaa boqolkiiba shan iyo lixdan lagu qiyaaso inay kulamo la qaataan iswaraystaan xaaladahooda ka waraystaan duruufta dhallinyarada haysata ka waraystaan iyaduna ay ooga warramaan xisbiga wadani ajandayaashiisa iyo qorshayaashiisa uu ugu talagalay dhallinyarada jamhuuriyadda somalilan waa isxuq wareysi iyo fuudti maxaynaadaga beedmo in midu talaha lagutay dhalinyarada la wada qaato oo caawin jaalis u helay in hogaankii dhallinyarada ee qarada xisbiga wadani shaqadii dhallinyaradu ku bilaabo gobolka sanaag wagoo wasiin u helay way ku soo dhaweynaynaa waynu uga mahadnaqaynaa hogaan garabka dhallinyarada ee wadacyo guddoomiye cabdirashiid in talaabadii koowaad ee shaqada dhallinyarada ay ka bilaabeen gobolka sanaag waynu soo dhaweynaynaa runti محمد يسلم هذا اللي كان هو سبعون دولتان اللي داوي المعارض عبد الرحمن عبد الله اللي كان في تاريخ الدين اللي هو دور شرع الوليان وحبوا مني يشعر بالمياه بي ومنا سيسا بكم مني وقابلين وقتدي فاتنا في مقاوة وانا اللي سواد اللي موانا اكد دولة جديدة عام فيه ورمو قول السنة عبد الرحمن عبد الله اللي سيما هو مرحبا ورغاسا مرحبا وانا اللي سلام ورسل gobolka sanaag waa mucaarad mucaarad isbeddel waa isbeddel golan dadka isbeddelka kowkaana waanu nahay runtii waa gobol ballaaran oo aad iyo aad u ballaaran waa gobol duruufiisu aad u badan yihiin waa gobol dadka degaana aad ay u kala duwan yihiin waa gobol baaxadiisu aad u weynyahay runtiina waxaan doonaynaa gobolkaa codka yaalla dhammaan inaan cod naga qaadan codna naga baydhiye dhammaan waxaan salaamayaa marka ugu horeysa madaxda heer qaran ee garabka dhallinyarada ee ka timi magaalada Hargeysa ee xisbiga wadani waxaan leeyahay soo dhawaada. Marka ku xiga waxaan salaamayaa madaxda heer gobol iyo heer deegaan ee xisbiga wadani. Marka ku xiga waxaan salaamayaa dhallinyarada quruxda badan ee ka soo qayb gashay shirka maxay tahay hoggaanka dhallinyarada ee gaabayni ka soo qayb gashay maxay tahay xafladan inaan intan hargeysa ka soo dhalaadno berbero soo dhaafno burco soo dhaafno caylalo soo dhaafno inaan magaalada Ciidagaabo ka bilowno safarka runtii waa ii farxad runtii waa ii farxad labo midba
أنا أقول مرة واحد مثل مدمحيك كرف دان يرى لها غرين تبريد الشمال الآن مرة واحد مثل قبل في السنة أيام مثل وأنت شوقة الحد داري الحد داري تهاي مدام كرف دان يرى لها غرين تبريد إن أنا قوي بلونه برنامج كا الحوار الحوار رينتا إيو ديار دنولا كان بيك سكوس على إنسان حسب قوتنا إن خبره لنا إرجاع سيدا نوحكنا علينا وبرعاء بربراء إلا بيرما عن سؤالنا كل قوذهان ونسع الله أنا وقرب كده اللي يرى بيهير قرب والنهاي ونشوف لكم مرينا أولي المتلات دي قويد هذا اللي يرى له قرب كده اللي يرى له واستركت كويس الرأي حسبي وهذا اللي يرى له مركب اللي يرى له على يوم وحنا نسع الله وحوليا اللي يرى له المتلات دي هدي قول شوغان هدي دقود شوغان إلا نقاعده مركز سفر واحد قبل ومن عاري قابو وعن ويد الله قولوا لقنا هاي كلام إن شاء الله وارتوب دونا كل ليلة شوي وعن لكم مني وعد اللي يراني من واحد الدول كا آدي آد بيقما سي ينوصوا دوينتي ونكسنين يدرين كي ونكسن آد معارة نمو أي نمو وحوية قابلين عن كلكم مني إذا ديراد ويندالك الشي انت عاشرة يا رتوب بنا دريمين دال كلامه ما يكلم بحيله، وقال يا دم عسنت يسوي عسنا شاوشين، قال يا دم كم هالغينا، طلعناه وحلا جرناه، إنه لا شقيان مسؤولين تحسبها هير قرن هير جول هير دمو، وقال وحلا شقيان يان وتحويرياش تحسبها وحعاون يان مسؤولين تقول كا مسؤولين تدمع مسؤولين تهير قرن، وقال طلعناه. نيجي عصوبة للدولة يا رجل سوان. كمان رأيك في استقطاب الدولة المشتتة الأخيرة على سبيل المثال تقديم إن الولايات المتحدة كبر دارسان مع مرتين على أبي هدى من الولايات المتحدة هو تعرف أبي أدم رأيك في نوعية الشخص سماه أبي أدم رأيك محمد أنس ولا الدولة كمان كل شيء ولا الدولة إلى أين المعالي حتى قوى كمان نحوك ما للمعالي عن قدرنا كمان هو يهدي هذي هي سيارات في بابا وكمان سبي هذي هي معدني سبي ليسوا كلا بيرة يهدي يمكن لو إلى بيتنا وحنا عارفين مدر سنعرف قبل ما تشوفوا مركا كرت يعني الواجب ما تروح المدن السياسية من دراسية من أسوال إلا مكر عبدالله من قبيلة المدن المدر مسبي هي مكان المدرن إنها عاصية والمنين لا يدرنا وحن يدرنا من حوالي ونفسهم ومحقبت ومكن من حيارة بغير قبرية إن كان هذا نفسهم بكدين الميت كلية وإمامة مع عيدنا وحن نبع أنا من حوالي ونفسه بكدين الميت وكدم يا مركع وحوالي ونهار سلامه ما أنت هم كلية لقد أتعلمه أما الزاز الحلسين دائمية وقتها الكلمة أنا فكرت موضوع بينه مشرح مدعوين عبد الرحمن محمد عبد الله إنه مدعوين بحيلين كيسا إنه بجوانيا حسبي لحس على حاج حسن الله أبداً ولا نهي وضعنا المعرفة نقولي لنا نحسبي لنا إنه مصدحنا وضعنا إنه مدعوينها لأنها دو إرداتها دو أفلت بمتركوه كان نعاوز فيهم ومتلاقون لها وشيء دول يقولون لنا وكلمنا من هو إنا اللي يرون يسكر قاطر إنه بالذب يقول الله برشوان وحن والله أن يشرح بأن يرى أن يصاب بقدر وجهته سبع يحس من الله الله ما هو من الله الله بأن يرى السبب الفداعية حس بالمبيع وحاول بأن يرى القرية بالشد إنه ما يبش قراءة بأن يرى بقول عرب وصاب السنة كتب ما قد أن يرى الجد قرية وقارنته وطن كروه بأي سبدل كلية وعو الرباعين ودركم بعضيو كلية وعو الرباعين أفلقاليو ورياشيسا وقاشيسا داقن كيسا هي عضو البولن بيرقرة دارك روا وإلى أبنعي كلية ماشا وقارسيين مدري من دلقا يتطوية سبب مصبيحي هل هو دركة نقاسية إلى أبنعي موسى هي حكومة ديسو وعي قدق معنى قاعية هي دفاع الأهمول قيبه حكومة قدق معنى مرنا كأفضل ما إنه إلى إلى قيديا أو إلى عثمان. هنا لامبين ولا عي. تلك وين ولا بسني. معلمها واحد مقلسين. إنه جسر العلم يو. أسلم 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 جسر العلم. جوابي أسلم إنه جسر كبير. صدق عيسى عاشم كبير. وعين ولا بسني. هنا لامبين ولا بسني.
سومال لامبا إن الدبلة شبابي نمو الدبلة سومال لامبا إنه إنه ميدسن بور وكل سمين سومال لامبا إنه دماغنا وعلينا كل ميد إسنا مو أنا هين أيام الجسم يا واحد تدور سنين شوكتين تلقى واحد ما دوقة وتين وعلينا أي حكومة كل ميد وحقب الله أنت وعقب درس تعب لجاهد قاول وين بيسنا حسب هذا قرنك ولد المعلم والله حسب الوضعية في الجديان وعقب في الجديان وعتي سومالوين وعتي معهد ذلك قيس عيلة كتيسين إنه معيد بين الحكومين معيد بين الحكومين حسب المعارض معيد ضد الشعب قعد كرة وكرة يا ناي هذين لا والله أنا مخلدي لما هم يمكن كسر على يعيد كان صادرتي وعن كلنا موسى وعن وطاوف مدين سنا لنا من نما يالهوديني سنا لنا من اسم الهوديني سنا لنا من اسم العربة بلدي بلاش هاتني وهرسيني هرسل من الكوشنا إلى المرحبا الرعب لنظام هدنا وهو يوكل هل المرينة وذكر هل إن الحاسع والجميع بلد يسمينا هدينا هاي الهدو دون محمد عبد الرسول وهدينا هاي الهدو لكن يسعف بينينا ويسمينا وكاشف الهواء من مغنهي تاسع دولها وحمية هاي إن شاء الله شغل الوراتي أما نجي الوراتي دولهم وأن كل تولي هاي إلي يقول في كسوس النور نجي الوراتي كالناسنا وهو يقول في كسوس النور